تے اڄ بھرا وݙی نہر ترٹ ڳئی ہے تے پاݨی تہاکوں ݙکھینے، مکئی بھری کھڑی ہے، ٻہوں زیادہ پاݨی ہے۔ تے انوں اے خالی زمیناں چ ٻہوں زیادہ پاݨی ہے۔ تے نہر دا ماحول ݙکھینے کہ بیلدار آئے ودن بھرا، نہر شہر ٻدھیندے ودن۔ تے اے تہاکوں پاݨی ݙکھینے سارا ݙیکھو۔ اے سامݨے ݙیکھو، اے میݙا جھنجھݨ ہے، نہر ترٹی پئی ہئی کہ میں جھنجھݨ دے پاݨی ولائی وداں۔ چلو میں آکھیا جھنجھݨ ہی سارا پیچ ونڄے۔ تے وی آندا پیا ہے کمانداں دے وچوں۔ تے کافی زیادہ پاݨی ہے، تہاکوں پاݨی ݙکھینے ہیں بھرا۔ اے اس ٹائم میں پاݨی دے وچ وداں، ٹردا وداں۔ تے ٻہوں زیادہ پاݨی ہے۔ تے ساری مکئی بھری کھڑی ہے۔ تے حالے وی پاݨی آندا پیا ہے۔ السلام علیکم دوستو، جیویں کہ تساں ڄاݨدے چشمہ روڈ دے نال وݙی نہر گزردی پئی ہے بھرا، اے ترٹی پئی اتھوں تے بیلدار اتھاں موقع تے پہنچ ڳئے بھرا۔ کافی دیر توں ٻدھیندے کھڑن تے انتظام پکا کر چھوڑا نے۔ تے اے ݙیکھو جیڑھی جھا توں ترٹی ہے۔ اے بھرا ٻہوں محنت کریندے کھڑن، کافی زیادہ بیلدار آئے ودن اتھاں۔ بھرا گرمی ٻہوں زیادہ ہے تے بھرا را محنت کیتی کھڑن کافی زیادہ۔ سارے بیلدار آئے کھڑن اتھاں، نہر ٻدھیندے کھڑن۔ بھرا کافی زیادہ محنت کیتی کھڑن بھرا۔ نہر انہاں ٻدھ چھوڑی ہے تے عوام کوں نقصان کول بچا چھوڑا نے، کیونکہ نال انہوں نزدیک گھر تھی ویندن۔ تے موقع تے پہنچ ڳئے، تقریباً 6-7 گھنٹے تھی ڳئے بھرا را محنت کریندے کھڑن۔